السلام عليڪم ورحمة الله وبرڪاته ساٿيو اسان وٽ هي ننڍڙا ٻه مهينا پهريان داخل ٿيا آهن هاڻي اچو ته انهن جي ڏسون ته ڪيتري قدر سنڌي الفابيٽ تي يعني حروف تهجي جيڪي 52 اکر آهن انهن تي ڪيتري گرپ ٿي آ ڪيتري هنن جي مڪمل ٿي آ شناخت اچو ته انهن کان پڇي وٺون بابا هيڏي ڏسجو اسان کي هي ڇا لکيل آ بابا دلدر، ٺيڪ آ، ڀلا جيڪڏهن هي اهڙو ئي ائين لکي ان کي هڪڙو نقطو ائين مٿان ڏجي ته ڇا ٿيندو؟ زالزرو، اڇا، جيڪڏهن ان کي هي ائين ئي لکي دالدر وانگر هڪڙو نقطو هيٺان ڏجي ته؟ ڊرالڊراک، صحيح. حسنين توهان به ڏسجو هي ڇا لکيل آ جنهن کي ٽي نقطا هيئن مٿان هجن ته؟ ڊالڊيڊر، شاباش. اڇا جيڪڏهن هيئن لکي ۽ ٻه نقطا هيئن مٿان ڏجن هيئن ٻه نقطا مٿين پاسي ڏانهن هيئن ڏجن ته ڇا ٿيندو؟ دال ڌوٻي. اڇا جيڪڏهن اهڙو ئي لکي ڪري ان کي هيئن ٻه نقطا وري هيٺان ڏجن ته ڇا ٿيندو؟ ڏاڍيان ڏسيندا آهيو. شاباش. اڇا جيڪڏهن آئون هيئن لکان ٿو ههڙي طريقي سان ته هي ڇا ٿيندو؟ هي عجم. اڇا جيڪڏهن ائين ئي لکي ان کي هڪڙو نقطو ائين وچ ۾ ڏجي ته ڇا ٿيندو؟ پڪ؟ جي جوتي صحيح. اڇا جيڪڏهن اهڙو ئي ائين لکي ڪري هي نقطو جيڪو آ اهو اسان ڏينداسين هيئن مٿي پاسي ڏانهن هاڻي ڇا ٿيندو؟ هي ڏسي سگهو ٿا ڪو به اهڙو ٻار ناهي جيڪو نه ٻڌائي سگهي. هن بنياد ۾ جڏهن ٻارن جي گرپ ٿي وئي نه صحيح يعني صرف 52 اکر مڪمل ياد ڪرايو اهو زندگي جو انشاء الله ڪامياب انسان بڻبو. هي ٻچا جڏهن هنن کي مڪمل هاڻي سان ئي سڃاڻپ آئي هي جڏهن نرسري مان ڪي جي ۾ ويندا ڪي جي ۾ هي مڪمل طريقي سان اکرن کي ملائڻ زير زبر پيش سڀ ڪجهه پڙهندا ته هي آرام سان پنهنجي منزل جي طرف سٺي طريقي سان گامزن ٿي ويندا. اچو بابا هي ڏسيو هاڻي ڇا آهي؟ جيڪڏهن هيئن لکي ڪري ۽ هيئن هن کي ڏجي ته هي ڇا ٿيندو؟ جي جي چلو ٺيڪ آ ڀلا هي ڏسجو هن کي هيئن اسان لکي هن جي جاء تي اسان هڪڙو نقطو مٿان ٻيو ان جي هيٺان ٻه نقطا ڏيون ته ڇا ٿيندو؟ ڇا ٿيندو بابا؟ شاباش بابي کي هتان ڏسو هن کي هيئن لکي هيئن گول گهمائي ۽ هڪڙو نقطو هيئن پاسيرو ڏيون ٻيو به ان جي هيئن ڀرسان ڏيون پڪ؟ هيئن مڃ ٺيڪ آ اڇا جيڪڏهن ائين ئي لکي ۽ ان کي هيئن گول گهمائي جيم وانگر لکون سي هي حجم وانگر هيئن لکي ان کي هڪڙو نقطو مٿان ٻيو ان جي ڀرسان وري ٽيون نقطو ان جي هيئن وچ تي هيٺئون ڏيون ته ڇا ٿيندو هاڻي؟ ڇا ٿيندو حسنين؟ پڪ؟ چلو هاڻي جلدي ۾ ڏسيو حسنين هي ڇا لکيل آهي بابا آئون ابتا ٿو لکان ڏسون ڇا ٻارن کي سڃاڻپ آهي معنيٰ مطلب معنيٰ سيڪوئنس ۾ ناهي معنيٰ الف اکي بي بدڪ ٻي ٻڪ ڀي ڀت ائين نه ابتا ابتا هتان هتان لکون ته جيئن ٻار جي خبر پئي ته ان کي ڪيتري قدر ياد آ بابا هي ڏسجو هي ڇا لکيل آ اڇا جيڪڏهن هن کي هيئن لکون هي هتي نقطا ڏيونس ٻه ته ڇا ٿيندو ٻه نقطا آهن بابا ڏسجو جي جي صحيح ڏسيو شاباش اڇا جيڪڏهن هيئن لکون ٿا اسان هيئن هتي ننڍڙا ٻار آهن ضرور ڪجهه غلطيون به ڪندا. جيڪڏهن هيئن لکي بابا ان کي مان هتي چار نقطا هيئن مٿان ڏيان هن کي هاڻي ڇا ٿيندو؟ پڪ؟ اڇا جيڪڏهن اهڙو ئي مان ٻيو اکر لکي هيئن ان کي هڪڙو نقطو هيئن مٿان ڏيان ته في فانوس شاباش ڀلا هي ڇا ٿيندو؟ ڇا ٿيندو؟ لام لکون ٺيڪ آ ڀلا هي ڏسجو بابا هاڻي هي ڇا آهي پٽ؟ ڇا آهي بابا؟ ٺيڪ آ اڇا هي ڏسيو هاڻي ڀلا هيئن لکي ان کي هيئن ڏيون ته ڇا ٿيندو؟ ڇا آهي بابا؟ ماڻهو هي ٻارڙا به وڊيو ۾ اچڻ گهرجن ڏسون ته انهن ۾ ڪيترو ڪانفيڊنس آ پٽ هي ڏسو هينئر اسان لکيوسين ان کي هتي هيئن هڪڙو ٽپڪو ڏنوسين هاڻي ڇا ٿيندو؟ ٺيڪ آ اچو هاڻي هي ڏسجو هي ڇا آهي جيڪي هيئن لکي ڪري ۽ ان کي اسان هتي هڪڙو نقطو ٻيو نقطو ٽيون نقطو هي چوٿون نقطو ڏيون ٿا ڇا ٿيندو اڙي ماڙي شاباش اڇا جيڪڏهن اهو ئي خالي لکون هيئن اڇا اهڙو ئي اکر ٻيو ٿا لکون پر ان کي هڪڙو نقطو هيئن مٿم ٿا ڏيون هاڻي ڇا ٿيندو زي زنجير. اڇا هاڻي ڏسجو بابا هاڻي توهان جي خبر پوندي ته توهان کي ڪيتري قدر صحيح ياد ٿيو آ. مان ٿورڙو جيڪڏهن اڇا هي به ڏسيو ڀلا هي ڇا لکيل آ؟ اڇا جيڪڏهن آئون هيئن لکان هتي هيئن لکي ۽ ان کي هيئن ٻه نقطا ڏيان ته هاڻي ڇا ٿيندو؟ هي به يڪو هي به يڪو. اڇا چلو ٺيڪ آ ٺيڪ آ هاڻي ڏسيو هي ڇا لکيل آ پٽ؟ جي پڪ هي معنی ڪجهه به ناهي چلو ڀلا هي ڏسيو ناظرين ڏسجو ڪيتري قدر سڃاڻپ پئي ٻارن کي هي ڏسجو پٽ هي ڇا لکيل آ ڀلا ان کي آئون هتي ٻه نقطا ٿو ڏيان هتي هاڻي ڇا آهي جي هي بابا ٻه نقطا آهن نه هيٺان هي ڏسو هي هڪڙو هي ٻيو ٻه نقطا آهن ته به ناهي ناهي اڇا ڀلا جيڪڏهن ان کي هيئن هتي ڏيون ته هيئن هاڻي اسين هن کي ڳئون ٿيو جڏهن مٿان هن کي لڪير ڏنيسين کي کٽ کي ها نه هاڻي ڇا آهي اڇا ڀلا هاڻي ڏسيو هي ڇا لکيل آهي بابا هي ڇا آهي ڀلا هي اکر ڏسجو هيئن لکي ۽ ان کي هيئن ٻه نقطا مٿان ٿا ڏيون ڇا ٿيندو سنگهه شاباش ڀلا هي ڏسجو هيئن لکي ڪري هيئن هڪڙو لڪير هتي هيء ٻي هتي اڇا ڀلا هاڻي ڏسجو پٽ هاڻي توهان جي اصل سڃاڻپ جي خبر پوندي هي ڏسجو هيئن مون لکي هتي هڪڙو نقطو هيئن ڏنوسين ڇا پڪ چلو مان اهڙو ئي ٻيو اکر ٿو لکان هيئن هيئن ڀلا ان کي جيڪڏهن هتي هڪڙو هيئن نقطو ڏجي ته بي بڪ ٺيڪ آ ڀلا جيڪڏهن اهڙو ئي اکر لکون ٿا هي ٻه نقطا هتان کڻي هيٺان اهي ٻه نقطا هيئن مٿان ٿا ڏيون هاڻي ڇا ٿيندو شاباش اڇا جيڪڏهن ائين ئي اکر کڻي ۽ ان کي هي ٻه نقطا هيئن اڀا آهن نه ان کي هيئن پاسيرا نقطا ٿا ڏيون هن هيئن ويڪرا هيٺ هيئن لائن ۾ ڇا ٿيندو ٽي تارو ٽي تارو حسنين ڇا ٿيندو بابا ٽي تارو ٺيڪ آهي ننڍڙو آهي ڏسي صحيح نٿو سگهي شايد اچو هي هتي لکيوسين هاڻي هي ٻه نقطا مٿان ٿا ڏيون هڪڙو نقطو ان جي هيٺان ٿا ڏيون هاڻي ڇا ٿيو جلدي ۾ ڏسيو شاباش اچا ڀلا هي ڏسجو هي هتي لکي هي ٻه نقطا هيٺان ٿا ڏيون ۽ هڪڙو نقطو انهن جي مٿان ٿا رکون هاڻي ڏسيو ڇا ٿيندو ڇا ٿيندو بابا ڀلا هي هڪڙو ٻيو نقطو ڏسو هي اکر ڏسو هي ڏسو هن کي اسان ٽي نقطا هتي ڏيون هاڻي ڇا ٿيندو ته ناظرين توهان سمجهي ويا هوندو ته ٻار کي سڀ کان پهريان مڪمل سڃاڻپ ڪرايو الف کان ي يڪي تائين مڪمل سڃاڻپ جڏهن ٿي ويندي زبرون پڙهي زيريون پڙهي ۽ پيش پڙهي اهي ٽي شيون نرسري ۾ ڪمپليٽ ٿيڻ گهرجن. هاڻي ٻن مهينن جي اندر توهان جي سڃاڻپ بابا ٿي وئي آهي حسنين سائين ها جيڪو آهي ابوبڪر ثاقب رضا عبدالله جاگيراڻي ۽ اسان جو گل حسن محمد اسماعيل گاڏهي صاحب سو اهي اڄ اسان جا ٻارڙا آهن جن اسان جي کي مڪمل سڃاڻپ ڪري ڏني آهي ان اکرن جي انشاء الله اسين باقي جيڪي اٺ مهينا بچندا انهن ۾ ڀرپور ڪوشش ڪري هنن کي هي سڀ ڪجهه ياد ڪرائينداسين. توهان کي اسان جي هيء ڪوشش ڪيئن ٿي لڳي پنهنجي پنهنجي قيمتي راء کان اسان کي ضرور آگاهه ڪجو توهان جي تمام گهڻي مهرباني ٿيندي thank you so much.